ڪونج، سارنگ جي پويان ممڻ متو هو. چڱو ٿيو جو ماڻهو منهنجي سامهون اچي ويا. هي راڻا، هي وري ڪجهاڙو ٿو چوين؟ سچ ٿو چوان، چنيسر جا ماڻهو سارنگ جي مٿان حملو ڪرڻ وارا ها. ائي، پوء ڪجهاڙو ٿيو؟ هن راڻي خان جي دڌڪار سان سڀ تتر بتر ٿي ويا. اي هن جو مطلب ته تون جهيڙو ڪري پوء پئون آيو آهين. هن راڻي خان کي جهيڙو ڪنهن مڙس ماڻهو سان ڪرڻ ۾ مزو ايندو آ. هي ويچارا گهينگهڙا منهنجي هڪڙي ڦوڪ سان ئي اڏامي ويندا. اي پوء تون ويچاري کي ڌڪ ته هنيا هوندا. انهن کي تون ويچارو ٿي چئين؟ آئون جيڪڏهن نه پهچان ها ته سارنگ کي ڌڪ هڻي ڇڏين ها. هائو، ائين به هو. آئون جيڪڏهن هتي نه هجان ها نه، هن غريبن جو جيئڻ جنجال ڪري ڇڏين ها اهو چنيسر ۽ هن جا واٺا. اهو نڀاڳو چنيسر پاڻ کي خان ٿو سڏرائي، چنيسر خان. مون کي اهو ته ٻڌاء، خان ائين ٿيندا آهن؟ اي ويچارا ماڻهو، ماڻهو ڊپ منجهان هن کي ٿا خان چوين، نه ته دل منجهه هن موئي لاء ماڻهن کي ٻارهن ۽ ٻارهن. هن چنيسر هر موڙ تي مون کان شڪست ئي شڪست کاڌي آ، پر مڙي اڃا به ڪونه ٿو. مون جو ان جي ماڻهن کي مار ڏئي ڏئي آئون ته ٿڪجي پيو آهيان. لٺيون هڻي سمهاريو ته مان. هاڻي ته هي منهنجا هٿ سور ٿا ڪن. ايترو انهن کي ڪٽيو آ. هي ههڙيون ڳالهيون ڪري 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 ڪٿي تون مک نه ڌڪ هڻين. هاء هاء ڪونج. ٻي ڳالهه ڪا ڪرين ها ماري ڇڏي اها ڳالهه ڪري. او منهنجا سهڻا سڄڻ. سهڻن سڄڻن کي پنهنجي پرين پيارن کي ڪڏهن ڌڪ هڻبا؟ هي چڱو تون هتي ويهه آئون تنهنجي لاء ماني کڻي اچان. ڀلي سائين اکين ۾ کڻي اچ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.